Assalamu alaikum. Wa alaikum assalam. Kya is naam? Abdul Hayat. Abdul Hayat kya pur? Abdul Hayat Bhatpur. Abdul Hayat? Bhat. Bhat. To chu kosur pur karan. Ha kosur chu kosur pata chu esko chu Kupwara pata. To chu amit Kupwara pata. Ha Kupwara pata pardasun. Pardasun. Ha. Tens kya is naam? Tens Mohan Lal Pandit. Mohan Lal Pandit. Ha. Yo sa Mohan Lal Pandit samat kin? Mohan Lal Pandit to ab sa Bhaderwah Bhaderwah korte kosur garas khandra. Acha. Khandar kurun to bursu ghar zamtes. Tens mine Ramzan aur Rahim. Ha? Ramzan aur Rahim dushu. تم تو یہ ناو رمضان رحیم رمضان تو رحیم ہاں شروع دخ سون پر دادا تی پتر دادا یا جو بدروا دا خال ور پات اچھا تے گورا ات خان در تے سن ملو مو ہن سون دادا تے ملے ترش ایک جو ناو جمع کس ناو رجب کس ناو عقل تے رجب میں نے اس رجب آوا سون سخت داد تے تے سن دای اس مو ہن مولال پنڈس پتے سو گزر تھی اچھا کہ تے کی بدر ہے بدر بھائی سو مسلمان بنے مت دے اچھا اسے ایک خاندر کون گھر سے وائی بھائی بھائی بیوٹ دا بنو مسلمان تے بس شی سو کت مزہ اس کام کرن سو سے گند سو کام کر گند پیٹ چھن اس کام پیٹ مکھ ہا مو چھ کی مکھی شیر کی مکھی نہیں اچھا اچھا بی کیپنگ اچھا بی کیپنگ سو سو تاس من مطلب گام کرن یہ مو چھ شاشن ہے سنتر گاندھی آشرم مسمس گاندھی ہاں تم کو خان رہی تھی تو اج پر کے بنوئے بوٹ میں سوئی ٹھیک پچھے اس بعد وہ پردا سو رہا کپڑا تو یہ گو میں دچو ہیں یہ گو میں دچو وہ بائس بوت اچھا جا کوئی خان نہیں اچھا اچھا تو وانچو تم کے اس مولا لو ساتھ پنڈت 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 تو تو کیا تھا مسلم با بس بٹ بٹے تم تے باٹھی لکھنا ہوندی تھی باٹھی لکھنا اچھا اچھا ادی بھی نے بٹ بٹ ایم تسی جمو کشمیر اس میں پوڑا اس میں پنڈت تم چے سن پنڈت تے کیا نو نام پن عبد الحیات عبد الحیات عبد الحیات بٹ مگر تو چے اس میں گڑ مجاہد نہ نہ اپس میں میگیس کرن نہ نہ تم تو بچی ہے وہ وری ہو ہے نہ تم تو لگی بچی اگر بچو مگر جہاد چھ لوٹ متن ماسا نا مشکل سے تن ون بھی ان جہاد لوٹ مت کرنا ون میں ان کے جی قرآن مجید کچھ کال سوک اشنا وش میں دی اچھا تو بس زور زور پتہ پتہ مریم اچھا دو مجاہد افتر تو دیما زور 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 پتہ مریم بچ کے لوکڈا اچھا اچھا تو دا وری گئے چھ میں ملٹری سے ایلا بونے کاری پٹھن ساتن سن مجھے سے تو چیف منسٹر نے تیمن گولی کا جواب بولی سے دے دے تے اڑے سے ملٹنٹ تم کرے سے 2002 میں گئے ملٹری سے ختم دا وری گئے ملٹری سے ختم ہی تے یا جی ائی وا ادرونی ورک کام یورس افغان ملٹنٹ نا اذ یت کی ایم لوکل سمے یس گسن اور ایک ہیرد ایجوکیشن ٹرینر کر رہے ہیں گنا مارا کا پمنی کا پتر کاس پتر کاس مول بنے مجھے کام والے کی گورنمنٹ سے لڑ فوج سے لڑ نہ تم کی و پان وئی کہ وہ من چھکا وئی نہ نہ ترو متن تم سری مغلے میں تم ہیں سم وڑا سم جو کر نہ شہید گیا کہ نہ ہاں شہید گیا شہید گیا کہ ترو ترو نہ نہیں شہید گیا شہید بدمشی کر تم کوئی کورے پکان تم تو مجھے اس کا شک کسن کیا کھن آ بس کو سو سکو دو جہاد فیس فیل لا جہاد فیس فیل مجھے اس سے پت پت پکان کوئی آ تو تو بد بش ہاں صحیح چا صحیح کس کن ہاں یہ صحیح گا یہ صحیح گا اذن تم کو سنا دچے یہ بھی نہ فیس فیل لا یو دراو تم پن پان یہ دنیا ٹھکراو بس مطلب مجھے دشو یہ انسان ہی چاہے کہ وے کے تو اس مجھے جیسے جس من سے دراو روپی بنائی کیسے بنائے روپی کیسے بنائے روپی کیسے بنائے واجہ روپی کیسے بنائے جنان کیا گیا خلاصن وچ پر پجس پر وچ پر شہید پجس پر شہید
تیز گئی نا شہیدی تہ زن موتی موتی اڑ گئی شہید اڑ گئی خدا خدا دس اخیر اس اللہ اللہ کرنا حقس پہ جہاد لڑے سوئی گو شہید سوئی پہ پانے زیادہ جہاد گاؤں کیا جہاد گاؤں کیا جہاد تات میں فکر جہاد گاؤں کیا جہاد مطلب اگر کھانا بزرگ بزرگ سن سوا کرو مسجد جی بنانے کن تو کرو قوم ڈبن تس قومس دیو حلف ہسپری غریبن غربن ہند مدد کرو تم ہند مدد کرو بندوق تم خطر تلمت یہ گام روزان اک باپتھرن مور سخ چاچہ پن اک باپتھرن مور سخ چاچہ پن دوشے اس مجاہد چاچو سس مجاہد چاچو بزرگ بڑی پوچ بڑ بڑی ڈاکٹر دنگ پاخر نڑے پھٹناس تی مزد واٹن حکیم ہن حکیم لیڈر ہن لیڈر بڑ بڑی دانا چاچہ سخ چاچہ مورن زمینس پر زیادہ تی شرارت زید زمین کے زمین مار اک سو زیادہ اک سو کم حصص پٹ گوس کو اپن بھر جہاز اگر قافل دشمن ودی مذہبس من فرق پہ جہاز گوساد کیا ون تم ناؤ عبدالحیات عبدالحیات تو کس مزے کام کرن اس چاروے چار تیر چارن کوہ پہلی کام کرن گوڑ سین موہن لال پنڈت ہوس یاد سن پڑھن مو سنک نہ بکاس بن سوج پریوار میں بنے میں 15 16 گھر بنے میں پریوار تم سن موہ کو سہی سے پڑھ بسطان ان پڑھ جی اس سات بوئی سات بوئی نہ موہن لال پنڈت نی زن بچ لڑکو چھ موہن لال کیا تھو پت پانس نہ موہن لال تمس آیا مرن سا سوئی نا موہن لال موہن لال مرن سا تمس بوٹ اولاد بنے اولاد پتل سو رحمت حقل تو پت زول کو سو کن دفن کر اچھا پت کرو دفن جناز دیتو مر موہن لال اس میں یہ واچ جناز تمس نہ دین قائم کر تمس نہ اسلام ان اسلام ال ان تو تل مت ہوس موہن لال نا ادا اس تو مت کیا وے تو پاس مت ما کیا نچ بنائی تمس اکس رمضان اکس رحیم ناو تم پڑھن ہاں تم پڑھن ہاں ہاں کم کم پڑھن پہ گئی تم تو سو زمان اس بور آز بور ہاتھ ڈوڑ ہاتھ ؤری زو ہاتھ ؤری اصل سے موہن لال تو پتہ بگڑ اگر پنڈت آئے سے سہ پڑھنا ہے نیچن تم سے نیچے پڑھا پتہ برٹھ نیچے کیا سا تھی سو پوٚرمت کی کچھ تھی ٹینتھ میں کت پاس تک گو سو میتھس فیل تو میتھ پہ یہ سا سوشل سٹڈیز رو واپس سوالے پہ سپدان سوالے پہ سپدان شرط بہت اچھا آج برو کن کیا پورت یہ کہیں چاہتی ہے یہ